دیگه زبانا بلوچیا کسنا رجان کنه میتر باز مردم بله بلوچیا را ایدگا زبانا انتا رجان کنگا میتر مردم رجان کنگ ارزانی کاری نہیں مانچو گوشت کہ یک ششگی تہا تو ہمیں وشبو وہرا دومی ششگی تہا مان کنگ بلوچی زبان بلوچی شاعری یا ایدگا زبانا انتا رجان کنگ یا دیگا زبانا رجان کنگ بلوچی تا مقصد گران کو جان بلوچی شاعری انگریزی ٹرانسلیٹ رجان کنگ واسطہ منع کہتے ہیں وہ دے کلچر زانگ لوٹ وہ دے زبان زانگ من امارات شوتے کہتے ہیں کہ سنگتیا من کرا قصہ کرتے ہیں کچھ من گوشتا کہ وہ چوکا گوشتا کہ مارا ناور یہ تو برو مچا رو لوگ تو مچے روستا ما آت کہنا شا روپے گونے مچے بنا روپے پدا بلوچ گوما شاعری موسیقی دوئیں کہتے ہیں بندہ تا گو اندران یہ صحابہ کہتے ہیں اگر ایک طرز یک گوشندہ یا جوڑ کتا آئیے کہتے ہیں گویائی واسطہ آئیے اپر پتر لفظانی کہتے ہیں ضرورت کب موسیقی دی جذبات ہم جب زگانا باپری نہیں تھا تہا چی طرح تاہیر دا شاعری تئی کہتے ہیں جب زگانی گوما ایک امگرنچی یک اوارکاری ہو میوزک کے ذریعہ علاج کنا مردمانا تو مردم بیمار بودتا گواتی بودتا نیمونی بودتا گوڑا گواتی ساز پر کنک بودتا یا گواتی جن چنگو سروز کنک بودتا اما نادروا مست بودتا یہ ایک سوال ہے آزاد نظم او جدید شعری اسلوب کہتے ہیں آپ بلوچی شاعری باندھا تے بار جوڑ بودتا میں خیال ہے اچھا نوہ بات ہے جوڑ بودتا باہر نا تکر آزاد شاعری ہے کہ گپا جنے عطا شاہ دا وطی کسے کتاب پیشگالا کستے ہیں نوشتہ کو تک کہ من ودی ان کل شستے زمانہ گا ساکندن سیری جنوزام شپانک من نوشتہ کو تک آوادہ مردوں من بدرات کو تک کہ یہ دری کستے صنفی و میں بلوچی شاعری ہے کستے ہیں آورتا ہو ادارے آ زمانہ گا ایشانی پجار نبوتا ای فارمانی پجار نبوتا شاعری ای تحرانی پجار نبوتا زمانہ گا نوبل بیا کے تئی پدریچ وانندک جوڑ بوتا انگریزی وانی اردو وانی فارسی وانی دیگه زبان عربی کستے ہیں لٹریچر وانی نو تئی کر رہا قاعدہ کتاب نصری نظمانی کتاب چاپ بوتا گا منیر مومن غنی پاوال پیاپیں لچائی پتوں کسے منیر مومن کسے کتاب ہے وجہ غنی پاوال ہے کسے کتاب ہے کسے نوشتہ میں سرپد میں کہ آو کے وحدہ انو کے وحدہ ہم وہ آو کے وحدہ شیع امکان ہستا کہ تی شاعری ہر ہی کہستے ہیں آگاں تی مزاج تباگو پٹو حضورک بھی ہوگا نوشتہ اچھا شمع آیالا ایک بالکل مطلب منی خیال کنچائیں جستی بلے جستی منی کہ شاعری واسا زبان ہے کس طرح مطلب زبان تا بلد وہ زبان بلد وہ چچو اجدری ہیں شمع خیالا انچو کہ ماں یہ دیکھے کہ چیزاں بعض مردوں میں کیا انچے شاعر ہم دستگاں کہ زبان آئینی چو خاص نزانہ بلے آئینی شاعری ہے تا ہما کمال ہستے اچھا زبان زانا گلم ہے بس سید ایک شعری کیا یہ کارمرز کتب کی شاعری ہے تو کا لفظ ہے کریچ نا تو اگر کریچ جندہ سرپد مب ہے اگر من سرپد مب مانا یہ کارمرز بکر میں چون کارمرز کر مانا یہ دیکھے مانا یہ کارمرز کر نا من ودی سرپد بان کے یہ درچ کی یا یہ بوٹا کی اسی دار خاصیت اشیں اسی کہستے ہیں یہ ودی کے روک کنک بھی اسی کہستے ہیں ہو رہے گا ترمپ لگا اسی کم آپ برنزے یہ اسی دار یہ آس انگا جہاں جہاں بنو بھی ماشی خاصیتا کہ سرپد با لفظانی تو کا وطی گا کہستے بازیں کہستے ہیں آنی وطی ورد تستا آنی وطی کہستے وزن استا آنی بازیں مانا استا آپ پدر رندی گپے کے تو شرح استعاراتی رنگا جمبرا غلمد وفائے قاضی شعر ما پر کے مان جمبر شراب نوشم عارف بلوچ یا زمانے کی کہستے ہیں شعر سرا نقد کنک بوتے جمبر چون شراب نوشم یہ نو جمبر یو کا لفظی نبو نا یہ کستی شعر استعاراتی رنگ کہستے زور یہ دیکھے گپی انگتا بلے بازیں اچھے لفظ اسنا کہ ہاں تئی چھاگردہ روزمرہ امرو پوچھی زندگی میں تک شعر جوڑ بوتا گی تئی کہرا کمیونکیشن ذرائع ابلاغ امی چوت کا تئی گنڈو چھک چھک کے دستا موبائل ہے تئی کہستے ہیں بازیں چیز استا انگتا کہستے ہیں سر نبوتگا ٹی وی موبائل تا کہ وہ دا گشک بھی بان تئی ڈراما سیریل تئی کہستے فلم
ای ادا نہیں کہ انٹرنیشنلی ایک بلوچ یگاں کجام کنڈیا نشتا آئیے لفظ آئیے سر بھی تو ظاہر ہے من امارات ہوتے کہتے ہیں کہ ಸಂಗತಿಯ ಮನಿಕರ ಕಿಸ್ಸಾ ಕೊತ್ತಿಗೆ ಕುಚಿ ಮಂಗುಷ್ಟ ಕೆ ಒತ್ತಿ ಚೊಕ್ಕ ಗುಷ್ಟ ಕೆ ಮಾರ ನಾವರಿಗೆ तो बरो मच्छा रोप लोग तो मच्छे रोस्ता मां आते हैं रोपे गुने मच्छे बना रोपे तो नहीं रोपक है कसते अगा अशिया मजान है कि रोपक मच्छे रोपगा हूं रोपक कुशा तो ये कई झाड़ू जनक कसते साफ करा तो अगर ये मभी अगर आओ की पदरेस या नो की पदरेस थी लफ्जा मजा अशानी गालबंदा मजा अशानी कार्बन्स करने मजा अगर कुछ में शायरी करना कुछ ना का शायरी अच्छा ऐसा चे बलूची शायरी या ईदगाह जुबाना नहीं था रजांग कनगे कनगा अच्छा आइए असल के रूए आती ख्याला असरमंद भी या क्या आइए किस तरह मतलब गुमान किस तरह देश भी क्या बेहतर भी तो इसी तरह से रजांग कनग अरजानी खारी नहीं मानचो गुश्त के एक शिशगी ये तहा तो हमें वशबू वहरा दोमी शिशे के तहा मान कनगा है तो क्या वशबुआ कशे वो इदगी शिशे मान कने इगवात के बयानात गी ये बाजें वशबुआ बा ना तो उदा मुंतकिल कुत न करे रजां का किसी कार्य रजां जुताई ये कार्य अमा मर्दम के हा जुबाना है ये आशना की जुबाना बिजा आ किस्ते अमा जुबाना के रजां कन के आ जुबान तबा बिजा और आइए जुबान सर एक मजनी दस्तरसी भी 100% हिचबर रजां किस्ते 100% किस्ते औरत तोयरा रजां कुत न करे मंत्र गोश्त बलूची इस्तियाराती वती एक निजाम यस्ते आइए वती इस्तियारा आनी वती तवे ये तशबिया किस्ते वती भले वती तो रजां कने वानिंदगी मर्दों में सरपदी मर्दों में जुबान जाते मर्दों में आके रजां का मंत्र फजल बलूची मिसाल पता करते हैं कि आइए रजां का कि मैं जिंदगा के अंग्रेजी आगा मचो के जुबान जाते ना जुबान जाते का पचहत्तर की शिन का हम ये के जुबान मनता अंग्रेजी लिटरेचर सरा ये दस्तरस हस्ते हैं बलूची सरा हम दस्तरस हस्ते हैं ये के जुबान सरा दस्तरस हस्ते हैं भले तो के रवाने आ चुके वाद बख्श बाद पहा एक मैं रू बरकती एक निविष्टाकार है रजाकार है वजह वाद बख्श बाद पा खुदा या जन्नत नसीब का आइया के हस्ते हैं दौलत महमूद आबादी है नावली के से रजान खलीदर आइए एक जल्दी मना दस्तखत का वजह अली बख्श दश्तियारी वजह करीम बाशिंदे मेहरवानिया हर बावर खान आजक मैं ये नावल के वंतगत कलीदर मन ये सरपद नबुत की दिगे जुबानिया रचा कर मन ये निदारा का ये जुबान कसिया का वंता चारू को गुजदारू का आगो लिटरेचर अदब अमरंची आजाद खुद kan के छोने रजा के अय्या कोता तो ये नमारे की दिगे जुबानिया किस तरह रजा कनक होता निदारा वो छोने हमारे निदारा के बलूच छागर देने ना मैं सवाल चू तर रहे ना जी सवाल मैं चू तर रहे ना गप हमेशा सवाल चू तर रहे ना क्योंकि मैं गुश्ता बलूची जुबान है बलूची शायरी या ईदगाह जुबान है था रजांग कनक या दिगा जुबान रजांग कनक बलूची है था मखस ग्रान को जामे तई निजाम ना बलूची शायरी तो उर्दू है था रजांग कनक है इंग्लिश है रजांग कनक है यार अरबी है रजांग कनक है ये एक अलग चीजें और पता है जताई चीजें है कि तो दिगे जुबाना जूरग है बलूची है तो रजांग कनक है ये मतलब दो ही ग्राना दो हैं भले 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 ऐसे कि अगर एक मर्द में दो जुबान सा आइए वास्ता आज मुश्किल कम कम बिल्कुल नमीरानी गुलाम सिंह शुवाज मरगा छी या कुछ साल पेसर हमें कराची अतकगत वजह आरिफ बलोच संगत यूनस नूर आइए गुमा मुलाकात गिंदुनिंद उतगत कोटलिया ये बाज़ें शायरी वती वतुरा आइए मना कुछ के खामोश मान कहते वती बाज़ें शायरी कहते अंग्रेजी रजा चूंकि ये जानता बाज़ें शायरी मौती अरबिया कहते रजा चूंकि ये मजने हुमरे उदा वाज़ें था आइए कहते हरवी वंता आइए अंग्रेजी वंता ये वड़े मर्द पता चागिरदा निश्ता अरबानी चागिरदा निश्ता ज़ाहिरी ऊदे कहते चागिरदा माहौला भले अगर मन इदा निश्तगा मन हमें तो चार पंच किताब अरबिया वंता मन गुशा मन बलूची शायरी अरबिया ट्रांसलेट करना बुतने का मकान है या के मन गुशा के मन बलूची शायरी या अंग्रेजी ट्रांसलेट करना गोड़ा बलूची शायरी या अंग्रेजी ट्रांसलेट रचा करने के वास्ता मना के वो दे कल्चर जाना लोग
وہ تے زبان زانک بڑا مقصد ہے کہ منی جستے مجھے کمپلیس کنا کہ مطلب میں کر رہا ماں مارتا میں چاہ رہا تھا کہ دگے زبانہ بلوچی ہے کس طرح رجان کنے میں کر باز مردم بلے بلوچی آ رہا عیدگاہ زبانہ انتا رجان کنگا میں کر مردم ہم ہاں جیسے بدبختی ہے کہ تئی کر رہا لٹریچر ہے یا لفظاں کے مردم کہ ہاں سنجیدگی مردماں فیلڈاں یا کل وقتی کس نے ہاں نبشتہ کارا اسک باز کم مردماں آ کس نے لنکوکانی سرا حساب باں او گیشترن چے مردماں کہ ہاں وتی جندہ چے گیشنا ہاں نا مطلب ہوتی روزگار ہے گا ماں ہوتی کہ بازیں چیزاں نا اما کے کھنگی بتا کتگیش پر عطاشاد بتا عطاشادہ کس نے بلوچی بتا اردو باز جوانے شاعری کو بلوچی بازیں لفظ گال آئیے کس نے بلوچی بازیں استعارہ کس نے ہوتی اردو شاعری تو کس نے ہوار گئے تھے بلے رجاں کے معاملہ دیکھیں رجاں کے واسطہ بڑتا باز آ زبان آئیے جھولان کی سرپت بوگلی بلوچیا چھے رجاں کنک دیگے زبانی ہاں البتہ بیگ صاحب بڑی مردمہ جوہد کو تھا بیگ محمد بیگل صاحب بڑی مردمہ آنا جوہد کو تھا بلوچیا دیگے زبانہ رجاں کنک انو کس نے میں لاتے نوشتہ کارا آئی کارا کنگا وہ دیگے زبانہ چھی وہ اچھا زمانہ کا عقیب بلوچ ہو یہ دیگے مردمہ گچین آزما کے نامہ ایک کتاب افتاد زمانہ کا کس نے آزما کا ٹالسٹائی ہو دیگے بازیں کس نے مکسم گورکی ہو دیگے رانی کس نے شاہکاریں آزمانک بتگن آہانا چھ دیگے زبانہ تر رہتے ہیں یہ افتاد زمانہ کا شست و پنچ زمانہ کا ایک کار آہانا کتگ و دیما آورتے ہیں اگر شمارا دنیا کجام ہم مزنی فورم یا ادبی فورم یا شمارا بلوچی کس طرح مطلب متعارف کرنا گیا دیما آرہ گیا یا تعارف کرنے کے حوالے سے شمارا موقع برسی پورا شما کجام بلوچی شاعر ہو یا کجام بنگبا کہ شما آیا نظور تو ہوتی کس طرح کیسا سرزمین دنیا ہے بلوچی ادب دیما کرے جوان چل ماں یکی ہوا تی اگر شاعری اگر پجنے تی کلاسیکل شاعری اگر قصہ کھنے اگر ای مو رسید بنا بڑا ماں وتی کلاسیکل شاعری ہما کے ارزش دیں آئیے ہیر کت کرنے مردمانی کر رہا کہ آ زمانہ گا میں کر رہا نوشتی رنگا مطلب دیما نیت کا بلے ہمیں شاعری کے سینہ در سینہ اپکا سر بتا ایک راج یہ کر رہا آئیے تو کا چیچو موکمی است کہ انچو 100 سالہ چی بعد ہم آئیے وطا برجا داشتا آئیے کس نے گشتگیں گال آئیے گال بند آئیے چاچو بطلہ ایتا کارمرز بتگا کس نے آؤٹ ڈیٹڈ نیا آنگا تروچ مرچی گا تئی چاگرد تو کا سفر کرانا پیدا کا آتے دو دو ربیدک بھی امکروچی زند بھی یا ہر چیز بھی وہ پتہ ہمیں ریدرمان کے تئی آگاہیں جدید شاعری کے مگپا جنے تو ماں ای گوشت پیشداشت پت کریں کہ میں کر رہا شعری تہار یا فارم کے دری زورت بتگاں یا استا میں کر رہا آہانا چھو کارمرز بتا پتہ ہمیں کہ شعری لوٹ استا چونکہ عرباں کارمرز کتگا یا فارسیاں کس نے کارمرز کتگا عجمہ کارمرز کنک بتگا آہانی کرا کارمرز بتگا میں کر رہا ہانی ارزش چونے کہ ہاں چون کارمرز کتگا شعری سنت چون کارمرز کتگا مطلب عربانی کر رہا سیو سے کس نے شعری سنت کس نے پجار کرائے نک بتگا تو سیو سے سنت موخد نونت گا سیو سے سنت بلے ہمیں چو سنت کے من ونتا موتی کتاب شاعری عزم و ناظر کی تا شنا نوشتہ کو تا درورد آتا ملا فاضل ہے سید آشمی ہے وجہ بشیر بیدار ہے مبارک قاضی صاحب ہے منیر ہے ماں ایک درورد آتا گا کہ مطلب چون میں شاعر ہاں آہانا کس نے ضرورتا کارمرز پتہ چونی وڑیا کس نے کتگا بہتی شاعریتو کا صنعت کس نے ایہام بھی صنعت تضاد بھی صنعت تکرار بھی کہ بعض صنعت سیو سے صنعت سے برس کسی صنعت وہ دونی تی کر رہا کس نے اگر تو روز حوالہ چاہ رہے تی کر رہا کہ ہما کے بہر کس نے گشینک بتگا ابو رحمان خلیل بن حمد الفرائدی کس نے روز کس نے استاد یا یہ درگیجو کس نے گشک بھی پانزدہ کس نے بہر ہانی کر رہا پدا ایک مردیا کس نے گیش تا سی پدا فارسیاں کس نے گیش پدا 19 بہر کس نے بلوچی شاعریتا کس نے متعارف کرنا گیا
و بلوچ بت کا سرجمه بهر کسی کارمرز نکوته بله جوانی رنگیا کسی نشان کارمرز کوتا و شاعری لوٹا نہیں ہوتا. حافظ عطا میں ایک دوست کہ یہ کتاب نوشتہ کوتا روز بابتا آئیے ایک بات جوانی کہ اپنے مولا فاضل ایک شعر یہ مثال داتا گا کہ یہ شعر کستے کہ روگورے یہ بہر ایچ زبانہ کسی کارمرز نکوتا یہ بلوچی ہے کستے خالص کستے بلوچی ہے کستے گوشگون کاربائیں گا منی حیالہ یہ زمانہ مانا گیا تو مولا فاضل یہ شعر بلوچی خالص کستے. سر تو ہمیں موضوع اور ہمیں بنگپوں اور ہمیں چاہ رہے ہیں تو گپ جنے تو کچھ کوئی بوگ لوٹا لوٹے پرچے تو ودی کے ہم سنگ کنے طرح کستے ہوتی شاعری ہرزشت کستے مردمانی دیما پیشداری پتہ ہے کہ یک کی کہ تئی شاعری ہے ایک ہسٹری گونے ایک راج دفتری کستے گونے پیدا کی بت کا اگر اوڈیسی ایلیڑے کستے ماں گپا جنے ہومرے کستے شاعری ہے آئی برازیں کستے شعرانی ہے دوچمہ نوشتہ کنک بت میکر ہم کستے ہی ہے مزنے گنجی اچھا ایسا گیان کمونو موضوع کم ٹرن کرنے کم کائیں موسیقی نے مگا ساز زمرے اور پتہ شاعر و موسیقی ہے اور شاعر و گشندانی ایک کسنے مزنے گولے اردو دوشن کٹ جوڑی ہستے نا سر شما بعضی شعر نوشتہ کرو بعضی گشندہ بے صاحب گشندہ شما شعر بنتگا شما اولی شعر اور اولی گشندہ ہے ہوں کئی بیتا اور شما کیا وہ گشندہ ہے کیا وہ شعر شما ونتا شما آئیے شنگ بوگا چرندہ گانے ریلیز بوگا چرندہ پھر سے مارتا شما چو منا یاد نبی کہ کجام گشندہ منی اولی شعر گشتہ اولی رندہ مطلب اولی رندہ گشتگی کتاب یا شاید زورتگی نوشتہ کتا رندہ طرز شترہ یاد نہیں یہ نا چو یاد نہیں البتہ طرز سرا کے پتہ رندہ نوشتہ کتا چونکہ عبداللہ ثنا نویرانی میں سنگت کتا دوست کتا اور آئی کو باز رندہ نشتگی ہوں آئیا کہ اس نے طرز جوڑ کتا ما نوشتہ کتا یہ غزلم گشتگا پتہ بازے استاد نور اللہ شاہجہانا نورخانا خیرجان باغی درستہ مطلب کجام شعر تی باز طرح دوست ہوتا کہ من نہ گوشن کہ کجام گوشندہ ہے جاتا تی اما گوشندہ ہے کہ اما شعر کی طرح دوست ہوتا اور گوشندہ ہے جاتا کجام شعر ہے یہ گوشگ آزک ہم بعض مشکلیں کہ منا کجام شعر پتہ ابھی میں گلے چاروں کا نہیں ہو سکے منا منی اے شعر سکواش بوتا گوشندہ ہے نام مگر شعر منی درست وش گوشگ بوتی البتہ لاتی شعر کستے ہیں گوشگ بوتی طرز حوالہ تو گوشگ بوتی بلی شعر بلکہ وچ نہ بوتا بلے طرز دون میوزک اور شعر تباہ کستے گوشگ بوتا میں دوست صافی ہے تئی پہ میں کستے تاکاری الطاف بلوچ آئیے بعض دیر منا قصہ کتگا کہ تی شعری لفظاں کا چاہ بوتا طلب جتیں دل گوان دوچاریں ہمیشہ دنیا گرا منا گھومتا میں لفظاں کو منا دستا کرتا میں شکر استاد پذیر بلوچ میں شرعیں گوشندہ بلے دے منا یہ رہتا کہ استاد شعر یہ شعر دستا ہے منا باس اما دیمہ نشتہ ہوئی شعر کستے طرز کتا پتہ کستے شاہجہانا گوشتا نور خان آنچو وزن موجیں سوا ایک کستے طرز سرا نبشتہ کتا میں بلوچستان مکرانا بودتا آوادی فون سرا موبائل زمانہ کے نبتا باتے باتے بودتا بلے کم موبائل ارکسا کسی گونے بودتا میوزک سنٹری بودتا مودا منا فون تا فیض میوزک یہ طرز توشی سرا کسی کجام شکلی دوستان چی گیش مطلب تو آنے کے سکائیہ جو سر کمال کتا تو کہ واقعی شو باز آز شاعری زمرہ نیا یہ قد دیا آنا تو لیرک گوشت کنے صوت گوشت کنے لائٹ چیز گوشت کت کرے کہ تو گوشت کیا ہوا موسیقی را پائدہ داتا اب اسور و عروسی ایک چیزی تھی سخت چلے تھا ایسا تو یہ وڑی چیز باز استانا پشتا منا تی ملگا بالکل دیکھے زبانہ تو کراچی یا نشتگا دیکھے کمیونٹی یا مردوں سے ٹرانسلیٹ ہوتا میں طرزارا ہمیں شعرارا کستی گوشتا نا ماں ایک رندی بولے چیا موبائل مارکیٹ ہوشتا تھا اور ایک درکوں میں موبائل دیکھے تھی یہ موبائل ہے بلوچی سونگ مانگ رہے گانا مانتے ہیں دو سے مردوں مدمہ پدات کمی گانا ہے کہ استعمال کرنے کا لگے اور آئیے مانگوشت کے منائش رائلٹی لگے وہ کیوں مانگو تر معلوم ہے منی شہر ہے من تر کسے شہر سے کرنے نہیں ہوتا ایک بری حیران ہوا کہ منہ رائلٹی لوٹی تو میں کہہ رہا کہ رائلٹی ہے اور معاملہ نہیں بلے شاہری ایک تو گوشے کے ایک طرز سرا نبشتہ کنک بھی آہانی ما سرپدوان کی شاعری لوٹا بیلو نکنا باس ہے اچھا شمع ایالہ بالکل اچھا ساک جان شمع ایالہ موسیقی اور شاعری ہے وقت بہت اچھے سیادی ہے سیادی ہے استے سر بلوچی شکر تیکر بلوچی اگر تو گپا جانے اگر تیکر رامی موسیقی مبت تھے
تئی کر رہا یہ پہلوان کے کلاسیکل گوشندہ ہستان اگر ای مبت تینا موسیقی موسیقی ہاں بلائیں سر بالپس تئی کر رہا ملا کمالان بھی دیکھے مردم بتگا شاہ پیشترہ کا مردم بتگا شاہ گامی کلاسیکل شعر مگوش تینا میں مردم قوم نامانندگ بتا بلے ہمیشہ سینہ ہمیشہ نہیں ذریعہ ہمیشہ نہیں پارستا سینہ در سینہ مطلب شما بلوچی موسیقی بلوچی شاعری ہے کیسے موسیقی ہے یہ کردار شما چکے میں لیبریٹ کردار بلوچی شاعری موسیقی تا کردار مطلب کردار ویسے کہ اگر ہمیں شاعری مبت ہیں اب پہلوانا چاہیے جاتا گا ہاں نا وہ تئی کر رہا گا جدید شاعر موسیقی کے کہتے ہیں شاستری میوزک کے ماں یہ گوشیں اور میں بلوچی شاعری تئی کر سندھی یا پشتو یا اردو گوشتے ہیں تئی کر شعر اکا تا شادہ نوشتہ کتا یا کہ اسنی شاہ پیسر کے ہمیں مردمان جاڑ کا یا شاہ کے اسنی جاتا گا کسی چیزی نہ چیزی نوشتہ کتا تئی قوم آرہا تئی راجہ رہا انٹرٹین کتا پدا دیکھیں ایک بلاہیں شبیہ ہوتا کہ اشیاء کسی تئی راج پدرے چارہ کسی کریکٹ ہوتا یہ سیدہ گانا نشتہ کہ تئی ہوتی میوزک ہی ہستے تئی ہوتی زبان ہی ہستے پدا بلوچ گوما شاعری موسیقی دوئیں کے ہستے چاہ بندہ تا گو اندران چاہ پیدا بوا گا چھ بگر تاکہ مرگا کستے کا بچار تکیرہ چوک کے پیدا میں دمکا بلوچستان یاہدہ سپتش جتا اب شپا کستے یا گیش کستے سپتش جتا تاکہ ہمیں کپتوں کے سرا ایہوں یک ردم یہ گوما کستے چلا جتا پدا تو کھائے کستے نازیں کی سور اہم کستے موسیقی آگو ہم گرنچی شاعری ہوئی دوئے کستے ہم گرنچا یا موت بھی یا زیریگ بھی کہ کسے وطی دوستی ہے وطی دوستدار ہے مردمی ہے کسی ربطگی نہیں ہے یہاں تاگا چیزیں کچھ گا زہروں کے سرا کس نے اعلان ہوتا ہے موسیقی آہنگ کا یہ گم ہم گرنچ مطلب اسے کہ مطلب بلوچی کیسے سوچ یہ جست و خیر تو جواب وہ کس طرح تھا بلے خیر ماشنگا سوالا کنا کہ یہ سوال گوشندہ ہم ہستے پو شاعر ہستے کہ سوچ یہ تھا لفظ دن یا توار درستہ جا کردار درستہ جا کئی گیش ارزش دار یانا یہ درستانی کردار وطی جاگہا کستے بجائیں چکے یک بوتی کستے کو جوڑ کر ترا یہ جوڑ کرنے یہ واسطہ یکی ہوتی خیال ہیں کہ بوتا میں چون جوڑ کر بوت ہاکے گو میں جوڑ کر بلے اشارہ کستے پوشاک یہ ضرورت بھی کہ پہلے پوشاک دے رہا جوڑ کر امی یہ صحابہ کہ اس نے اگر ایک طرز یک گوشندہ یا جوڑ کتا آئی یہ کستے گویائی واسطہ آئی ہمار پر لفظانی کستے ضرورت کرتے انچو تے دون طرز کستے اگر طرز وشمہ بھی تے شعر ہم چو زیبائیں شعری بھی گوشداروں کے جذبات موسیقی چھے کا موسیقی تے جذبات جب زگانا باپرینی تھا تہا چی طرح تاہیر دا شاعری تئی کستے جب زگانی گوما ایک امگرنچی یک اوارکاری اور کن کہ تئی ہما کے وطی مارش تھا تو سرپل میں کہ یہ غمے گپا جانا کہ یہ منی قصہ ہیں یہ شادی یہ گپا جانا کہ یہ منی قصہ ہیں یا اگر منی نہیں منی ہمسائے گے منی کھیرو کرے گے انچو تو بچار زمانہ کا موسیقی ارزش تھا تو بلوچانی کر رہا بچار وات نیمون کستے ہوتا وہ دا موسیقی سہارا کستے میوزک تراپی کر دنیا تو کا بلائیں ایک کار ہے اکنک بھی میوزک کے ذریعہ علاج کرنا مردمانا تو مردم بیمار بودتا گواتی بودتا نیمونی بودتا گوڑا گواتی ساز پر کنک بودتا یا گواتی جن چنگو سروز کنک بودتا ہما نادروا مست بودتا آئیے دلے تہا انچیں گپی بودتا یہ گوشت کت نکتا وہ دی موسیقی لگتا مست بودتا یہ ہوتی کتارسس کت کتا گپ گوشت کت کتا اور بازو آگا کستے ہیں درا ہم بودتا یہ علاج بودتا بازیں جاگا ہنگتا کہ باز کم ترتا گواتی وہی چیز باز کم بودتا دمالی باز کم ترتا بلے میں سب بن کی موسیقی اگویں یہ عادت کے شما ہم کسنا بلوچی ڈکشنری سرا کسنا لفظ بلد سرا کارتا بلکہ وہ چاپ و شنکتا اور بدا بعض ایک شررین کسنا سوگاتی بلوچ راجا شما اسی تجربہ کم بگوشے پتا چنگو مچکرک نظارک لفظانی پتا یا شنک کنک چون بتا لغت سازی